Bonjour mes élèves de 5e année, aujourd'hui on va faire la production écrite. Donc pour la production écrite de la première séquence, c'est d'écrire un animal. Qu'est-ce que ça veut dire d'écrire un animal؟ معناتها وصف حيوان. دونك باش نوصفوا حيوان il y a des étapes، كاين خطوات لازم نتبعوهم، كاين معلومات لازم نمدوهم، داكور؟ دونك نمدو المعلومات المهمة فقط. اول معلومه هي نقولوا اسكو هاد لانيمال ايت ان انيمال دوميستيك او بيان سوفاج. وشنو هو لانيمال دوميستيك وشنو هو لانيمال سوفاج؟ دوميستيك معناتها اليف et sauvage معناتها متوحش. دونك دوميستيك vous avez des exemples: la vache اللي هي البقره، le cheval الحصان، le lapin الارنب، le chat القط، le chien الكلب et le chameau اللي هو الجمل. sauvage comme le lion الأسد، le tigre النمر، la girafe الزرافة، l'éléphant الفيل، la gazelle الغزالة et le zèbre etc. كاين حيوانات كثيرة ما نقدروش نذكروها كامل، برك مديت لكم أمثلة باش تعرفوا وتفرقوا بين دوميستيك اللي هو حيوان أليف، سوفاج حيوان متوحش. بعد ما نصنفوا الحيوان اذا دوميستيك ولا سوفاج، نروحوا الان نذكروا اذا راه كارنيفور او بيان هيربيفور. واش معناتها كارنيفور؟ كارنيفور معناتها il se nourrit de viande، يتغذى على اللحم، ياكل اللحم، معناتها من اكلات اللحم. اي هيربيفور معناتها من اكلات العشب، ياكل العشب. il se nourrit de. دونك العشب كاين انواع، il y a d'herbe اللي هو العشب الاخضر، du foin اللي هو هذاك العشب الناشف، de plantes et de feuilles d'arbres اللي هي النباتات واوراق الاشجار. نعاود: كارنيفور معناتها من اكلات اللحوم، هيربيفور معناتها من اكلات العشب. الخطوة التالية هي انه نروحوا نذكروا شويه الصفات الخارجيه لهذا الحيوان. باغ اكزومبل نقولوا شحال عنده قرون، لي كورن، لونكو اللي هي الرقبه الطويله، باغ اكزومبل لا جيراف عندها الرقبه الطويله، دي رايور نواري بلونش اللي هما الخطوط، خطوط بيضاء وسوداء كما الحمار الوحشي، دي طاش مارون بقع بنيه كما الزرافه عندها بقع بنيه ايتترا. نقدروا نذكروا اوسي لي ديفونس اللي هما الانياب، نوصفوا لي بات، نوصفوا لو كو اللي هو الديل. الخطوة الموالية والمعلومة الموالية اللي نذكروها في وصف حيوان، وهي معلومة نقدروا نستغناو عليها، معناتها ماشي شرط نديروها، اللي هي انو نذكروا لا فيميل اي لو بوتي دو لانيمال. معناتها تذكر انثى هذا الحيوان وصغير هذا الحيوان كيفاش يسموهم. باغ اكزومبل عندنا لا فيميل دو ليون اي لا ليون اي سون بوتي اي لو ليونسو، لو ليونسو باردون. دونك لا فيميل انثى الاسد هي اللبؤه، اي سون بوتي وصغيره اللي هو لو ليونسو اللي هو الشبل كما نقولوا باللغه العربيه. ننتقل الان الى امثله لي برودكسيون écrites. دونك نبداو بلو باندا. Le panda est un animal sauvage. Il vit dans les forêts et les montagnes, surtout en Chine. Il mange le bambou. Le panda est noir et blanc, la tête est grande et blanche, les yeux et les oreilles sont noirs, le dos et le ventre sont blancs et les pattes sont noires. دونك هذه وصف الحيوان الباندا. دونك لو باندا est un animal sauvage، هو حيوان متوحش. il vit dans les forêts et les montagnes، يعيش في الغابات والجبال، surtout en Chine خاصة في الصين. il mange le bambou. le bambou اللي هو نوع من كومون دي لو بامبو، خشب البامبو etc. شغل نوع من القصب كوم سا.
Le panda est noir et blanc اللون تاعو. La tête est grande et blanche. الرأس تاعو كبير وأبيض. Les yeux et les oreilles sont noirs. عينيه ودنيه يكونوا noir. Le dos اللي هي الظهر et le ventre والصدر sont blancs بيضاء et les pattes sont noires. les pattes اللي هما الأقدام يكون لونهم أسود. نواصلوا مع الأمثلة. عندنا لهنا مجموعة من الحيوانات. On va commencer par le lion. Le lion est un animal sauvage et carnivore. معناتها الأسد هو حيوان متوحش وآكل اللحوم. Il vit dans la savane d'Afrique. يعيش في السافانا غابات السافانا في إفريقيا. On reconnaît facilement les mâles grâce à leur crinière de couleur marron. نعرف الذكور منها بسهولة. كيفاش نعرفوهم بفضل هذيك الكرينيير اللي هي الشعر اللي داير بالرقبة تاعو دو كولور مارون بلون بني. sa femelle est la lionne. أنثى الأسد هي la lionne لبؤة et son petit est le lionceau. Maintenant, la girafe. La girafe est un animal sauvage et herbivore. هي حيوان متوحش وآكل للعشب. Elle est l'animal le plus haut de la terre. هي أطول حيوان على الأرض. Elle a un long cou, رقبة طويلة, une petite tête fine, معناتها رأس صغير, deux cornes, قرنين, des taches marron sur sa peau et une fine queue. Donc عندها comment on dit des taches بقع بنية فوق الجلد تاعها et وعندها ذيل رقيق. Les girafes vivent dans la savane africaine en troupeau. الزرافات تعيش في السافانا الإفريقية في قطعان أو ضمن قطعان معناتها ضمن قطيع تعيش. Donc elles peuvent tuer un lion d'un coup de sabot. Donc تقدر تقتل الأسد بضربة من الصابو تاعها اللي هما الحوافر. On passe au zèbre. Le zèbre, اللي هو الحمار الوحشي. Le zèbre est un animal sauvage et herbivore proche du l'âne. Donc هو حيوان متوحش وآكل للعشب يشبه ولا قريب الشبه للحمار. Les zèbres ont des rayures noires et blanches. الأحمرة الوحشية عندها خطوط سوداء وبيضاء. Ils vivent dans la savane africaine en troupeau. Donc يعيش في السافانا الإفريقية طبعا ضمن قطيع ما يعيش وحده كحيوان وحده. Donc لازم يعيش في وسط القطيع. Maintenant, les rhinocéros. Les rhinocéros اللي هو وحيد القرن. Donc, le rhinocéros est un énorme animal. معناتها حيوان ضخم جدا. Comme l'éléphant sauvage et herbivore. وهو مثل الفيل متوحش وآكل للعشب. Il a une peau épaisse. معناتها الجلد تاعو خشن. Un nez surmonté d'une corne. أنف surmonté معناتها يعلوه من فوق قرن d'une corne et des pattes fortes et courtes وعنده قدمين قوية وكبيرة ولكن قصيرة. Les rhinocéros vivent dans la savane africaine en troupeau. Donc الرينوسيرو اللي هو وحيد القرن يعيش في السافانا الإفريقية ضمن قطيع en troupeau. Maintenant, on passe aux gazelles. La gazelle est un bel animal sauvage et herbivore. هي حيوان جميل متوحش وآكل للعشب. Il vit en troupeau. تعيش في قطيع dans la savane africaine toujours et dans le désert وتعيش أيضا في الصحراء. Les gazelles des animaux fragiles avec des jolies cornes et des pattes fines. هي حيوانات رقيقة جدا بقرون جميلة وأقدام صغيرة. Maintenant, le tigre اللي هو النمر. Le tigre est un animal carnivore. حيوان آكل للحم. Il vit dans les forêts et
menacé de disparition. هو مهدد بالانقراض. est un animal dangereux qui attaque les êtres humains. هو حيوان خطير جدا. علاش؟ لأنه يتاكي أو يهاجم البشر. sa femelle est la tigresse. الأنثى تاعو اللي اسمها la tigresse. On passe maintenant au chien. Le chien, le chien est un animal domestique, il vit dans une niche, il se nourrit de viande. الكلب هو حيوان أليف يعيش في لو نيش لا نيش باردون لا نيش اللي هو البيت الصغير تاعو هذوك اللي نديروه له في الساحه دون لو جاردان. Il se nourrit de viande, يأكل اللحم. C'est un animal carnivore, هو من أكلات اللحوم. Il a 4 pattes, 2 longues oreilles et un long museau. Donc عنده 4 رجلين، 2 ودنين طوال، وعنده كما نقولوا الفك تاعو فكو كبير. Le chien est le meilleur ami de l'homme. الكلب هو أفضل صديق للإنسان. Le cheval, اللي هو الحصان. Le cheval est un animal domestique, حيوان أليف. Il vit dans l'étable, يعيش في الإسطبل. Il se nourrit d'herbe, يتغذى على العشب. C'est un animal herbivore, وحيوان من أكلات العشب. Il a 4 pattes, عنده 4 رجلين. اون كرينيير نوار، لهنا رانا نوصفوا هذاك الحصان اللي تعرفوا اللي يكون بلون بني والشعر تاعو هذاك من فوق نوار. سي بور سا اني قلت اون كرينيير نوار. مي لا كولور دو كرينيير اي لا كولور دو بيلاج اللي هو الوبر تاع الحصان يختلف على حساب الحصان اللي رانا نوصفوا فيه. دونك اون كرينيير noir, une longue queue اللي هو ديل طويل et un pelage marron وبر أو جلد marron بني. لو شامو اللي هو الجمل، ولا هنا نهضروا على لو شاموا باسكو قرينا من قبل، عاودوا رجعوا في دفتر الانشطه قرينا على لو شامو لو مودير اللي يعيش في الجزائر، ولو شامو اللي يعيش في الاماكن الاغلبيه المناطق البارده. دونك اللي عنده سنام واحد واللي عنده زوج. دونك لو شامو هو اللي عنده دو بوس اللي رانا نهضروا عليه. دونك لو شامو est un animal domestique، هو حيوان est un animal domestique، حيوان أليف. il vit dans le désert، يعيش في الصحراء. il se nourrit d'herbe، يتغذى على العشب. c'est un animal herbivore، هو من أكلات العشب. il a un long cou، رقبة طويلة. de grands yeux، عيون كبيرة. de bosses اللي قلنا السنام هذيك اللي فوق ظهره. sur le dos فوق الظهر. et un pelage brun، وجلد وبر، نقولوا وبر بيلاج وبر brun c'est-à-dire بين بني والباج هكذا. donc c'est le bateau de désert، هو سفينة الصحراء. maintenant l'éléphant اللي هو الفيل. l'éléphant est un animal sauvage، هو حيوان متوحش. il vit dans la forêt، يعيش في الغابة. il se nourrit de plantes et de feuilles d'arbres، يأكل يتناول أو يتغذى على النباتات وأوراق الأشجار. c'est un animal herbivore، هو حيوان آكل للعشب. il a une longue trompe، عنده خرطوم طويل. deux défenses، نابان. 4 grosses pattes، و4 أقدام ولا رجلين. et 2 grandes oreilles. دونك أذنان كبيرتان grandes oreilles.